د قیمت مناسب. دیگه از ای دو رنگ فول زیاد سودا شد دیگه. نه، خوب شسته اینه. خو اینه کالای مخمل اینه نیه. السلام علیکم دوستای خوب نازنین، امید نم جور باشین، خوش باشین. خوش آمدین دوستا د امروزه ویدیو مو. دیگه دوستا، یک چند دوستا از مه مسیج کرده بوده که تو کالای شال و دو دامنه را دوباره د ازمو نشان بدی، دیگه چادر را. دیگه دوستا، باز یک دو دنه دیگه دادای مسیج کردد که شما کالای بخمل و کالای یخیا والا را دیگه امونا ره دوباره یک دفعه کوک کده و یک دفعه ناکوک مو نشان بدین. دیگه دوستا، ما کالای بخمل رم شما نشان میدیم، دیگه شال، خال و دو دامنه تمام شی شما نشان میدیم دوباره. دیگه هر کس اگر می‌خواست پایه د قیمت مناسب، خوب قیمت کسته ما برایش میدیم. دیگه دوستا، هر کس که اگر کالای شال، دو دامنه یا خال پاکستانی خواستنی بود، ما نمبر خو د دسکریپشن میدیم. بس بله هر کدام ازینا ما تخفیف اشتم دیگه، تقریبا 10 فیصد و 20 فیصد بله ازینا آف استه، دیسکاونت استه دوستا، تخفیف استه. دیگه دوستا، ما اینا ره شیرونم، کالای بخمل را ناکوک شم شما نشان میدیم. دیگه یک دنه امزی بخمل دوستا بری خو گرفته بود و واپس مر داد که ما کوک کنم. ما امروز کوشش نم که اور کوک کده شما نشان بدیم. دیگه آخر کمپلیت که کوک شد، باز ما شما نشان میدیم که بخملا کوک مشنه، مطلب چطور معلوم میده. دیگه نال ما ازی لاین شیرونم، از اول از شال شیرونم، باز استه استه امته بله تمامی شی. دیگه دوستا، اینی یک دنه شال استه، شالی آسمانی که موگه، مطلب لاجوردی. دیگه یک اینی شال استه. دیگه هر کس اگه می‌گرفت، دیگه ما بریشی د قیمت مناسب بریشی حساب نم. دیگه تمام کالا هر کس قیمت مناسب زدم بلیشی. دیگه یک اینی استه آسمانی رنگ. اینیشی دو رایه بود، باز ایش یک را والا استه. ایشم شیشه‌ای استه دوستا. اینیشی شال شیشه‌ای استه د امی کلر آبی رنگ. دیگه اینی هم امزو کالاهای پنجابی که موگه. دیگه اینه د پیشنه ویدیو شما ما کمپلیت شما نشان دادم. دیگه اینی ازویا. دیگه اینی هم گلخاری رنگ که موگه، دیگه گلابی رنگی، گلابی تیز. بس اینی هم امو رنگ استه، رنگ شیشه‌ای والا استه، رقم زی آسمانی شیشه‌ای د امو دیزاین کوگه. دیگه تمام شی قیمت مناسب داره دوستا. هر کس اگر د کار شی بود، ما گفتم ما بله ازینا 20 فیصد، 10 فیصد تخفیف اشتم. دیگه اینی هم یک رنگ دیگه شی استه، ترارایه. دیگه دوستا، اینی هم بلگی کلر شی، رنگ بلگی رنگ شی. ای هم دیگه رنگ بلگی. دیگه اینی هم شالی واسکټدار. دیگه ای شالی سرخ استه دوستا. دیگه ایش هم دیگه سرخ رنگ. دیگه ایش هم اینی سرخ رنگ استه دوستا. ایشی رقم ازی آسمانی وری که استه دو رایه، اینه دو را دره. دیگه ای هم گلابی شیشه‌ای رنگ. اینی خال بلده بچای ریزه کی بود. اینی خال بلده بچای ریزه کی بود، دو رنگ خاله، یک شی ازی خال استه، باز یک شی ازی خالی پرجوشه. دیگه هر کس اگه بلده دختری ریزه خو می‌خواسته. دیگه اینی یک دنه اینی خالی صنم والایه. دوستا، اینی دو دنه خال صنم، یک بلگی رنگ، خینه‌ای رنگ استه. دیگه اینی دو رنگ. دیگه اینی دو رنگ. دیگه یک اینی سرخ رنگ شی. دیگه ازی شال دو دنیش سودا شده، دو دنیش منده دوستا. یک دنه ازی سودا شده، یک دنه ازی، اینی دو دنیش منده. دیگه ازی شالای دراز که بودک، دیگه منی چوبی رنگ، آسمانی رنگ، بلگی رنگ، اینی سرمه‌ای رنگ شی. دیگه دوستا، اینالی ما دو دامنه نشان میدم شما را. دو دامنه هر کدام شی یک یک کلر. دیگه اینی دو رنگ استه. بس دوستا، اینیش کسته جانغی پیشی چینج استه. اینیش ازی رقمه، بازی راستینش گرفته ازی پف والا کده، یعنی شما مینگرین. دیگه اینی دو دنه. دیگه اینی دو بلگی رنگ. یک داده ازا پرسان موکد بلگی رنگ منده، اینه داده بلگی رنگ دیگه، اگه ده کار شم بود. دیگه اینی هم یک رنگ دیگه شی. دیگه دو دنه ازی، یک دنه بلگی که بود شما رو نشان دادم پیش دفعه، سودا شد. دیگه دوستا، یک اینمی گلابی منده، چهار دنه گلابی دیگه سودا شد. دیگه اینزی بلگی هم یک اینمی بلگی منده. ایم تقریبا تا خانه 10 ساله، 11 ساله دختر ده جان شی موشه. دیگه ازی دو رنگ فول زیاد سودا شد دیگه، بیخی زیاد. هشت دنه ازی سودا شد، هفت دنه که شش دنه اینزی سودا شد دوستا. اینالی یک دنه ازی منده، دو دنه ازی منده. دیگه از هر کدام شی نمی تا بلگی رنگ شی، گلابی رنگ شی. دیگه سیاه اینه یک دنه‌ش منده، سه دنه سیاهش سودا شده، صرف اینیش منده. دیگه چوبی رنگم یک دنه منده، چوبی رنگ دو دنه منده، ببخشین. دیگه چوبی رنگم دو دنه منده، دوی دیگه سودا شد. باز خینه‌ای دیگه یک دنه، دو دنه خینه‌ای منده، دو پسته‌ای منده دوستا. یک ده ای دیزاین استه، یک ده ای دیزاین، باز یک پسته‌ایشم ده ازی دیزاین. دیگه یک دنه ازی دیزاین سودا شد. دیگه خینه‌ای فول زیاد سودا شد، خینه‌ای و پسته‌ای دیگه بیخی بی اندازه زیاد سودا شد. ده پیشنه پوستم زیاد بود، ده ای پوستم قدر بود، دیگه پوره شی سودا شد. دیگه اینی چهار دنه پت قیچی منی چهار رنگ استه، یک اینی رنگه، یک اینی رنگه دوستا، یک اینی بلگی رنگ استه، یکم جگری رنگ. دیگه اینیش هفت رنگه، اینیش باینجانی رنگه، اینیش آبی رنگه، اینی هم سرخ رنگ شی، اینی گلابی رنگ شی، اینی هم ماشی رنگ شی. دیگه بله ازینا کسته، بله پت قیچی و هفت رنگ 20-25% کسته آف استه دوستا. دیگه اینی شلوارای شی هم، یعنی اینی شلوارا اینجی دیزاین، باز یک اینجی دیزاینه. دیگه ای شلوار هم اینمی قسم منده، خلاص شده دیگه، اینمی یک چند دنه منده. دوستا، اینیش هم اینجی دیزاینه. دیگه ایش هم اینجی دیزاینه، ایش هم بازاری ازی دیزاینه. دیگه دوستا، اینی چی دو رقم تنبانه، یک شی امزی که خالی پای دامن چی نقص کوک بود، بس ایش هم اینزیه که ما پیشنه دفعه شما نشان دادم که پای تنبان چی اینزی ولا کوگه، بس پای شی انتر چیز استه، کریشه یه. دیگه هر کس اگر می‌خواست ما ده خدمت شی، دیگه برای شی ده خوب قیمت سودان. دیگه دوستان، کالاهای پاکستانی ما دیگه سر اول ما بخمل را نشان بدم که بخمل اینی پیش کالایه، اینی پیش کالایه دوستان، اینی پس پشت کالایه، اینی پس پشت. دیگه اینی آستینه، اینی آستین چیه؟ آستین چی بزین تر ریزه بارډر دره، مطلب بریک بارډر دره، دیگه یک ریزه گل دره. بس پس پشت کالا خالی بارډر دره، دیگه هیچ چیزم. دیگه دوستان، اینی چادر شی استه، چادر شی تو خوب نرم استه. دیگه پوشیدن موشه، انتر می‌تنین که هر جای برین گردون می‌تنین. بس دیگه خوب ریلکس که پوشیدن موشه دوستان. دیگه یک اسکارف زده آدم قد راست پوشیده می‌تنه. دیگه سه جالی استه، مقصد قد اسکارف کلو خوب معلوم میده. دیگه اینی هم چادر شی. دیگه ما امروز اینمزی یک دنه کوک کدنی استم، یک دنه سودا شده دوستان که مر واپس داده که ما کوک کنم، یک شی اینمیه. دیگه اینی هم چوبی رنگ شیه، اینمی دو رنگ منده دوستا، دیگه خلاص شده دیگه رنگای شی. اینی پیش کالای شیه. اینی پس پشته. دیگه اینی آستینه. اینی هم چادر شی. تمامیش بنارسیه و آبی رنگ شم تمام بنارسیه ایشم. اینی دیگه این چی سوټ لیلن هم استه که یک چند خوار ازمو گفتد که سوټ لیلن مو ده کار مویه. دیگه اینه داده سوټ لیلن استه، سوټ گزانه بلده روی خانه والا دیگه یا بری می‌تنین بلده بروم جور کنین. اینیه، اینی کلایشه، فول خوب خوب گل داره. دیگه اینی هم تمبان شی. دوستا، لیلنای شی کسته، لیلنای خوب شی استه. اینی لیلنای گزانه شی. دیگه اینی هم سیاه رنگ شی. سیاه رنگ دوستا فول زیاد سودا شد، چند سوټ منده. دیگه اینی تمبان شی استه. باز اینی هم کلای شی. اینه ما شما کمپلیټ واز کده نشان بدیم. اینی تمبان شی، اینی هم کلا. یک دیگه اینی یک میدی گل استه، ای پیرن تمبانه. دیگه اینی سرمه‌ای استه. یک اینی سرمه‌ای دوستای ما. اینی تمبان شی، اینی هم پیرن شی. هر کس اگه می‌خواست بری خو. دیگه یک اینی بلگی رنگ استه. این تمبان شی، اینی هم پیرن دیگه. دیگه یک اینی سوټ دوستا، سوټ سیاه. اینی سوټ سیاه شی، اینی پیش کلایه. اینی پس پشت شیه، پس پشت شی انته یک یک خالی یک یک گلی سیاه داره دیگه، مطلب یک یک گل ریزه داره دیگه. پس اینی پس پشت یک گل ریزه داره. اینی آستین شیه، انته بارڈر داره، باز د گل داره بله خو. دیگه تمبان شی ساده. اینی هم چادر شی. اینی امو سوټای یخیا ولایه که چند دفعه شما گفتین که نشان بدین. البته یک دفعه نشانم دادم، بازم داده گنام که مطلب امی دوستان موگه که یک دفعه نشان بدی که مو دوباره خوب سی سیل کنی، مو ویدیو تو پیدا نمی‌تنی. اینی پیش کلای دوستان، باز اینی هم پټی شی استه، پټی پیش کلایه. اینی پټی پیش کلایه. دیگه اینی هم پټی پس پشت استه. اینی پس پشت دیگه ساده یه، گل کار نداره. اینی پس پشت، باز اینی یک پټه بلش مخوره. دیگه پایش پټه داره. آستین شی هم ساده دوستا، باز اینی یک بارڈر مخوره بلشی. دیگه اینی تمبان شی ساده سیاه. باز اینی هم چادر شی. دیگه منی ازی که استه چند رنگ استه، اینی جگریه. دیگه اینی کرمی کلر شی استه. اینی پیش روی کلایه دوستای ما، پیش روی کلایه. اینه بارڈر شی توخ کنین شما. باز اینی پس پشت استه. اینی پشت سر، پشت کلایه بارڈر داره، باز بال شی یک ریزه ریزه گل داره. دیگه اینی هم آستینه، اینی هم تمبان شی استه دوستا. دیگه تمبان شی ساده یه. باز اینی هم چادر شی، این چادر شی استه. دیگه باز منی ازی یک کلر دیگه هم استه، یک کلر شی زیاد خوب شیه. اینی کلره، اینی پیش روی کلایه. اینی هم آستین شیه. اینی پس پشت کلایه. اینا دوستا بله ازنا کسته 20% تمام شی اوف خورده، 20% تخفیف است بله تمامی شی. باز اینی هم تمبان شی سلیٹی کلر. باز اینی هم چادر شی. دیگه از کپری شی اینه کالای پاکستانی و افغانی شمو نشان دادم. دیگه اینالی چادرا نشان میدم. اینی یک دانه چادر شی، اینی دیگه چادر شی، اینی بارڈر شی، اینی هم کریشی شی اینتر. دیگه اینی هم یک سرمئی رنگ دیگه شی، اینی هم یک رنگ دیگه شی، اینیشم اینی رنگ شی. اینزی رنگ دوستا زیاد بود، دیگه سودا شد. اینی هم یک رنگ دیگه شی، اینی هم اینی رنگ شی، اینی هم اینی رنگ شی، اینی هم آسمانی کلر. اچھا، اینی هم اینزی رنگ شیه. دیگه دوستا، اینی هم اینی رنگ شیه. دیگه اینی هم کریشی شی. دیگه اینی هم سلیتی که یک دانه ازی سلیتی رفته، اینی یک دانه شی مونده. دیگه دوستا، یک اینی سرخ شی، ازی سرخ فول زیاد بود. دیگه چرا که سرخ شی فول خوب شی رنگ داره، رنگ شی خوب شیه، کوک شی هم خوب شیه، کریشی شی هم. دیگه ازی زیاد سودا شد. اینی رنگ استه، پسته‌ای رنگ. یک او پسته‌ایه، یک اینی پسته‌ای که مابین خو قدی نخی سفید کار شده. دیگه مابین شی یک اینی پسته‌ایه، یک اینیه. دیگه سفید یک دانه منده، سفید هم زیاد بود، سفید سودا شده، یک دانه منده، یک اینمیه. دیگه یک اینی باینجانی است دوستا، بلگی. یک اینی سوټ است دوستا. یک اینی گلابی منده، اینی کلر گلابی شی. دیگه سوټ ختم شده دیگه. دیگه سوټای لون مه اینمی قس بود دوستا، یعنی سه چهار دانه از لون منده. دیگه دوستا، امید نم که کالاهای پاکستانی و افغانی خوش شمو آمده باشه. دیگه چادرا باز ما نمبر خو امیالی بله ویدیو هم کسته لیکانم، دیگه د دیسکریپشن هم لیکانم. زوریا کسته موگه مو نمبر تور پیدا نمیتنی، د خود یوتیوب کسته منی چیز کسته لیکانه که تو نمبر خو بدی. باز ما نمبر ما د دیسکریپشن هست دوستای گل، خبر نیم شمو چطور پیدا نمیتنین. دیگه ما اینال نمبر بله خود ویدیو هم می‌زنم. ازینالی دوستا، ما مورم کالای بخمله که شمو ره گفته بودم، مورم امو ره کټینگ شی کده، کوک کده، کمپلیټ، بس شمو ره نشان میدم دوستا. خو دوستا، اینال ما آمادم که اینی چی کالای مشتری ره کوک کنم. دیگه اینی تنبان شی استه، ای امزو کالاهای بخمله. دیگه ما اول شی کټ کنم، ازو بعد باز کالای شی ره کټ کده بورم کوک کنم دیگه. خو دوستا، دیگه اینه ما کالا ره اینجی وار کدم ایشتم، اینالی کټ مونی. دیگه دوستا، تنبان شی ره کوک کدوم، اینه کالا رم کوک کدوم، بس جاغه شی لایچسپ نزدم. دیگه خود امزی کپره ره کسته کوک کدوم، چرا که جاغه شی معلوم کده بود دیگه که چی قس، مطلب کوک کدنی موشه. دیگه اگر می‌خواین بخمل ره اینتر تای ماشین نکنین، دیگه رای ماشین نبرین، قد ولا کنین، بس بگیرین اول اینتر استری کین، اینمزی درز کسته بگیرین استری کین، اینزی چی سیده هر چی قس که قد کدنین صاف خوب اینی تر رنده اینزی وری استری کین که خوب اینتر صحیح ساده شنه. بس دیگه اینی تر استه استه بگیرین کوک کنین، خوب صاف خوب سوترا کوک موشه. خو دوستا، دیگه ما کالا ره کوک کدوم، اینالی رهی استه دکان، دیگه بازار رهی که بوری کم سودا بیری. باز سودا که اوردم دوباره مایم کالا ره شمو نشان میدم دیگه. الی مو د رای درو رفته رهی. سلام دوستا، خوبین جورین؟ امروز ما مایم شاپینگ. لایک سابسکرایب کنین بخشین ننه ما، کامنت جمع کنین بخشین ننه. وایسید که دختر شما. که دوستان ما بله راه هستی، رایی که بودی. رایانم دینه مینچی، رایان منی ترولیه. دیگه بور که بوری که پاس نشونه. خوایم سبزی پخته کنم. خو مم رفتم سودا مودا گرفتم آمدم، بز آمد مدینه اینچ بازی مکد. دیگه هر دویشم ده اینچ شیشته که مو یک لحظه میشی بز بوری خانه. دیگه ادینه منده شدی؟ اوکی، بیش یک لحظه بوسم بابا مایه بوری خو. خو مم سودا مودا گرفتی، آماده برو. دیگه اینا هادی هم آماده، اینا بریم که سودا بگیریم. ادینه؟ ازنه خوبه؟ خو هادی مای گرفته آمد. دیگه خو دوستا مو رفته دی برو، دیگه از اونچ آمد مولاتر نان دادم، بز اینال آمدم اینیچ هادی درو مایی درو صاف کده ریه. دیگه هادی سلام بدی. سلام دوستا، امیدم جور باشین، خوش باشین. دیگه دوستا باین خدمت شما باشش مایی پخته کنیم. دیگه هر کس مایی خوش داره باین باشش پخته کنیم. دیگه هر کس خوش داره خانه از مو دعوت است، بایا هر تایم آمدین سفارش بدین، هادی برش پختنه، فول مزه مایی پختنه. دیگه زیاد خوب پختنه ای مایی ره. دیگه دوستای هادی هم مایی ره صاف کنه، جور کنه دیله، بس ما برم دیگه سوزی موزی صاف کنم، خونه‌شم تیار کنم، چکنی مکنی شی. ماس لیمن، دیگه نی تیکا مساله، چکن تندوری کنجگه خود مساله مایی دیگه اندازم. اینی جور شد، اینا ما سوزی صاف کنم. خو دوستا اینا مایی هم تیار شد دیگه، جور کد دیگه. اینال مایی دوایی زده، اورای تقریبا 20 منت میلم. بس 20 منت بعد دیگه میلم که پخته شنه. اینو بابا سلام کو. سلام دوستا، امروز ما مایی مخرم. لایک سابسکرایب کنین، نشانه کامنت جمع کنین. تو مایی خوش داری؟ آن. کویک دوستا رم باید بخورم. دوستا، شما هم بخورین. ما شما بخشی شما هم پخته مونین. تو مایی قدر خوش داری؟ آن. تو قدر خوش داری لالای؟ اما این لاله. دوستا، ما هم نان بخورم، بری نان نوش جان کنی. باز از او بعد ما شما نشان میدم که کلا چطور آماده است. نه، هر دو گل مانده سر خوش شده. شین ما کاسه ماسه بیرم خو. دیگه من بخوری دوستا. دوستا، مایی هم تیار شده دیگه، باین قد مو مایی بخورین دیگه. جای کلگی خالی دیگه، مو شو مایی پختک ده دیگه. بابا. دیگه اینه کلا که شما مو گفتین که نشان بدین که کوک کدیش هم ناکوک شی ره. دیگه ناکوک شی صبح شما اوش کدین. اینا اینی کوک کدیش هسته که ما شما نشان بدم. دیگه اینی کوک کده یه. اینی هم آستین شی، یعنی کوک کدیشی اینزی ولایه. دیگه اینی هم تنبانچ هسته دوستا. دیگه تنبانچ گرفتم پتلون کدم. یعنی تنبانچ پتلونی ساده کوک کدم. دیگه دوستا، زیاد وقت شم نمیگرم. امید نم که ویدیو امروزه خوش آمده باشه. اگر خوش آمده دیگه چینل را لایک، سبسکرایب، کامنت، شیر ضرور کنید. دیگه ما هر کس که اگر کالا می‌خواست، کالای ازرگی یا پاکستانی یا اگر می‌خواست کوک، د کوک می‌خواست بیدیه، دیگه من نمبر خو د دیسکریپشن میدم، باز شمو می‌تونید قد ما کانتکت کنید. باز ما بخیر قد یک نو ویدیو، قد یک نو ولاگ. دیگه تا ویدیو دیگه را، دینا خداحافظ کن. خداحافظ شمو دوستا.